بلوچ تاده چیرمن عابد حسین برویه دسته مسرین و ما امید کنه که همیشه بلوچی زبان حزمت و سنگتانی همراداری کن نیما دعوت دیان مروچگی دیوان پاگواجا بلوچ تاده چیرمن واجا عابد حسین برویه کیا بیت و تیدان که درشان کن عابد حسین بروی میں نتوار ہوں اتی دیوان ہے سجنہ سے پیشتر کے مگپا دیما ببرم مرچی روچا مرا یال صوبہ سر رست کے میں بلوچ قوم میں ایک بعض عظیم شخصیت ہے مبارک قاضی آئی ہمارا الداد شو دنیا چھے ماں بلوچتیا تحریک طرفا چھے آئی جانبا چھے وہ تھی پورا بلوچ قوم آئے گناہ صدمہ ہو رہے ہیں منی گناہ دا امراض داری کن گیا منی وائس چیئرمین عبدالعزیز راج صاحب ہیں ساک شہزاد ہیں منی عمر رضا کے پورا تنظیم سنگت ہے جا موجود ہاں ادرو شمع گناہ کا مبارک قاضی ہے گاما برابر شریف دومی کا پیشے کہ عبدالغنی نقش ہونا من یک ملاقات ہے شاید تل لیکن ہم ملاقات ہوتا لیکن مرچی دیوانے تا انچکہ نثار جو گپ جن گیا ایک فلسفیانہ اور تاریخی اور اسلامی لٹریچر سرا خبر کرنے گیا پتہ رمضان بامری صاحب ڈاکٹر صاحب ہے آتو ظاہر ہیں آئیے کوتی ایک فلسفہ ہے باش شدیث رہ چنگے میں علی حصہ جانا زائدہ ہے جو کچھ ون تھا ایک بات زوانے گا پاں ایک کوئی یعنی سمجھے گئے واسطہ مارا بھاس زور لوٹی طاقت لوٹی انچو منی سنگتہ کی گپ جا آ گپا چھے اندازہ بہ گئے کہ عبدالغنی یک درویش صفت انسانی ہے اور آئی تا سجنہ سے مزنے جو شخصیت آئی یک غنیت غنی پا ذرہ نبی غنی پا لفظانی بار کنگا بی بی غنی وطی خلوصا چھے بی بی غنی مردمان دیگونا امرا داریہ چھے بی بی اے درو صفت آ شخصیت کو بتلا جو آئیے وستا مچی میں سنگت دا مچھا ماں ہوتی سنگتانی منتا گرا گپ پیشے کہ میں کہہ رہا تجھے بعض ان سے جانتکار ہاں جو بعض بزدگی سر زندگی گزارے نہ گیا تو انچو نثار ہے گناہ ماں گپ جن گئے تو مختصراً منہ کمو خبر پڑے کہ آئیے شاید دو بچ کا نادرہ ہے انچو شما یا کہ نادرہ ہے تو یہ انچے لاتے چیز ہاں جو درد ہاں جو زخم ہاں شاید گنیاں ہوتی دلہ زورتاں دنیا اچھے شو مگر اگر ماں شما انچے کسانے کسانے دیوان کنے اور سنگتانہ مچ کنے تو بعض انچے زانتکاراں بعض زانتکاراں آ زندگ میں آ پدا میں دلانی تو جھاگا زوراں پدا آیا نی چارگا چھے نوجوان نسل اتا حوصلہ افزائی کے